En fait, صحيح هو فيه زيت زيتونة وفيه un objet d'art. D'accord, tout femme céramique, mosaïque, bois d'olivier, rose des sables. En même temps, الحاجتين هذوما اللي هما elles sont c'est une empreinte de notre identité. زوز. فما un texte اللي هو dans le coffret اللي يحكي على هذا الكل. يحكي اللي زيت زيتونة اللي هو 100% tunisien, الفاريتي نتاعو شملالي وشتوي en général. والارتيزانا على خاطر c'est une pièce d'art نتاع الصناعة التقليدية. عندهم le même parcours. ويحكيوا على تونس. Par exemple, عندك la fermeture نتاع الدبوسة هذه فيها حاجتين. علاش تحكي على تونس؟ فيها خريطة. وتشوف اللي الباسان ميديتيرانيان معناتها سي دي كوفري كي راكونت كي مشينا لنيويورك في فانسي فود شو نقول لهم تونيزيا راهو زيت نتاع تونس تونيزيا يقول لي اندونيسيا نقول لهم نو اتس ان ذا ميديتيرانيان سي يعني في الميديتيراني وحتيت تونس قرطاج سيدي بوزيد خاطر كيلكو بار سي تري سينيفيكاتيف ونحكي لهم كونه احنا اوني ا اون اور دو روم معناتها سي كيلكو بار بور ديفينير معناتها وين تونس par rapport aux étrangers qui اللي معروفين. هو les costumes des gladiateurs فيهم des lamelles en métal. احنا عاملين des lamelles طرزناهم تحت بعضهم على كبر الطابو الكل يعني sur 3-4 cm. D'accord. Donc c'est du métal bronze. La bouteille elle est verte bien entendu باش تحمل الزيت وكل شيء vert foncé. الخريطة elle est dans les tons de miel et vert. toutes les couleurs ont été le packaging la charte voilà بحذا الدبوزة هذه اللي هي حتى كي نقلب هاك ترى الحكة ما تيحش اللي est bien fixé pour l'export et pour هذا الكل. فما un objet d'art بحذا صالح مثلا هاني نشوف فيه شادت une rose des sables خدمتها en bijou. وان فيت برشا ناس ما يعرفوش الروز دي سابل منين جايه يراوها مزيانه محطوطين في الديار داكوردو اما كيلكو بار انا جو ليكسبليك سور لو سيت وكل سور باردون لا باج فيسبوك اللي هو سي لو ريزولتا de la nature يعني le sable dans le désert après un choc thermique يولي هكا en rose des sables. برشا ناس ما يعرفوهاش donc quelque part c'est des informations sur l'histoire sur notre patrimoine. هذا هو معناتها لو ميساج كو جيساي دو باسي. فما التيسيو تراديسيونيل كيما قلت على المهديه فوقه 5 دوري سو كي في سا راب دونك في ان كوسان هو عملته كيما هكا مخده صغيرونه فوالا. دونك عندكم فكره على لو تيسيو تراديسيونيل التونسي و بلوس كو سا حاطين احنا دو لونسون معناتها حتى كي تحل الحكه فما اون تري بيل اودور. ساعات دون دوتر كوفري تلقى دونك الند هذايا تشعلوا وتعمل ريحه. هذا هو توجور ان رابور افيك كارتاج خاطر دبوزه هي ليتيكيت نتاعها مكتوبه كارتاغو سيكريت ولي موزايك دو كارتاج ما تنجمش تتصور قداش من الشجر زيتون مخدومين en mosaïque. Donc quelque part c'est Carthage. L'objet est toujours soit décoratif soit utile. Ou dans ce cas-là c'est dans les deux cas. هو مخدوم en bijoux avec un fil d'or. Ou en même temps il est utile خاطر تنجم من بعد تعلقوا vous le décorez معناتها vous l'accrochez pour le décorer. C'est une idée cadeau. En fait pour offrir il faut faire plaisir. فما ناس تحب حاجه للدار تزين بها فما ناس تحب حاجه تلبسها particulièrement les femmes. Donc هذه خمسه معناتها on fait plus de commentaires على لما فاطمه معناتها الناس الكل تعرف اما اللي في الخارج واللي باش يهز حاجه معاه دونك ما يعرفهاش. alors الخمسه هذه فيها une pierre couleur turquoise elle est dorée. Voilà. Et donc le coffret هو بيدو صغير راهو en même temps il peut prendre chacun des objets d'art. Et فما une variété qui fait que معناتها on peut prendre 2-3 choses. وفما ناس يقول لك المره الجايه جيب لي هذيك يكمل الكوليكسيون يكمل c'est comme une collection. Et mon but ultime c'est qu'un jour معناتها l'huile d'olive ce soit trendy. D'ailleurs في الحكوك هذوما les coffrets c'est les couleurs de mosaïque. Enfin couleur miel, couleur marron, couleur verte, un beau vert d'ailleurs. Ce sont les couleurs ils تلقاهم principalement في الموزايك. Ça peut être très trendy. C'est un plat ovale
en bois d'olivier. Le bois d'olivier ريت كيفاش الغماج نتاعها oui qu'il rame qui يبدا فيك les veines نتاعو وفما une palme d'or sur le coin à droite. Donc elle est décorative, elle est en même temps utile. تنجم تحط فيها معناتها كل حاجه تنجم اما تحطها على الطاوله نتاعك. En fait قبيله كنا نحكي on consommera plus l'huile d'olive idiot. معناتها يا un texte يا l'historique معاه ويتحط l'objet يتحط على الطاوله en général. Donc كلي ما تنساش اللي انت خذيتي زيتونه ومنين خذيته ويحكي على تونس مش منين خذيته يعني le fait que il est tunisien 100% tunisien. Alors arrière gourmet في المرسى في الزفير deuxième étage. احنا en fait notre enseigne c'est art et art اللي هي فيها de l'artisanat aussi. Mais comme j'ai aussi un parcours agricole donc حطيت l'huile d'olive et les coffrets radicaux. projet ناوية تزيد حاجات تطور في البرودوي؟ oui معناتها عملنا الدقله معناتها dans les coffrets il peut y avoir aussi زيتونة toujours الدقلة معاها en petite معناتها petite boîte فيها الدقلة et toujours un objet d'art. معناتها c'est toujours ça le message. زيدا فما الهريسة باش نعملوها bientôt.